ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን ክቡራት ሰማዕቲ ሬድዮ ኤረና ከመይ ቀኒኹም ኩልና ክንከታተሎኹም ዝቐነና ኤውሮጳዊ ሕብረት ነቲ ብሃገራዊ ድሕነት ዝፍለጥ ትካል ፀጥታን ስለያን ኤርትራ እገዳ ከም ዝገበረሉ ንመራሒኡ ብርጋዴር ጀነራል አብርሃ ካሳ ዘጠቃለለ ነቲ እገዳ ከም ዝገበረሉ ሰሚዕና ነርና እዚ እገዳ እንታይ ማለት እዩ ምስ ቅድሚ ሕጂ ኤርትራውያን ቀሪቦም ዝነበሩ ክስ ንኣህጉራዊ ማሕበረሰብ ከታይ ምትእሰራሎ ወይ ስለምንታይ ሎሚ ንዝብል ኣርእስቲ ነዝን ምስ ዝተኣሳሰረን ሕቶታት ክትምልሰለይ ንኣካያዲ ስራሕ ሓልዮት ሰብኣዊ መሰላት ኤርትራ ወይዘሮ ኤልሳ ጭሩም ካብ ለንደን ዓዲመ ኣለኹሞ ወይዘሮ ኤልሳ ክብረት ይሃበለይ ይቕኒየለይ ዕድመይ ተቀቢል ክፋደኛ ስለዝኾንኩሞ ነዘን ክትቕሰን ፀናሕኩ ሕቶታት መጀመርያ ትእገዳ እንታዩ ብርግጽ እንታዩ ሳዕቤን ኩሉ ድኽእል ወይ እንታይ ማለት እዩ ሓፈሽኡ እንታይ ከም እትሰራሎ ምስቲ ናይ 2016 ንስኻትኩም ኣልዒልኩሞ ዝነበርኩም ክስታት يعني اللي حرقو عدل زسلة ذهب كني إذا جدا كابتا دحرويتي حتى جمر مستنحنا كابتشن شمونتن جنبيرنا بايتو سبع مسلات نك على سلوز نبرنايو دحري شمونت عمت أبو حجوس قاس مقبار دماني أبكتشن عصر شديشتن وناود بحبرات هجرات كوميشن نتي أب إتراز جبر زنبرة مجهز سبع مسلات كله عتنيعة وسنة حلفتو أفتو وانتي targeted sanction مالت أب والكسبات وأفتكالات زعلمة معقب كجبر اللي مالو نتوم جبن أنصار سبعونت أب الحزب إيرترا كفتمو صنحون زفتمو زدلو إلى نيرا جي نزين خطة جبرمان بايتو تسطتا يو لبوا يحلف أخيداتها كوميشن جي تي إجدا أنت ينزبل تجزيتي ولا حجون السويو ناي travel bans and acid freeze وهذا أنت يو زخونة جنزب ويزن كساقسن زي كساقسن نبرة أبدك أنت اليوم توم طرطرات السوق أطويبل كان كساقس ويكلون يوم نابنات حجي أبزي حبرة أوروبا يو تغيرو زلو أبلالي تانسلان محاداري أبرها كاسا ون تكالن بعلا جي أبرها كاسا بأوروبا كجيش كم زيك اليوم زقبروه سودرح كيكونه سم نايتا تكالن كمون ناتو سم ليست خون جي كله تتححز أيوة عالم كم زي ناي تيروريست ليست انحرقاتيخا زخونه وتاخيد كاسي سيم كادوت كمو مالتي بونا قراي خونن زي قراز زقبرلكا ويمعكب زقبرلكا قمن غير كاللخا إلهم مسأمنيهم هجي أبزي ناي لنك نستقبر بعلت إسران كلتن مقابي بحبرة أوروبا استقبرت أبرها كاسا أما حداري ناي هجرة دحنت ناي تطلع ناي سلام سلازخونة السود ماني كم حدر كله بقطتها مكوتزار ناي أفتحتي قطتاوي مكوتزار بريزيدنت هجرة إيرترا سياسافور إيو زنك أساسي زلوا سلازي ني أبرها كاسا اندحر معقب غير كارلوسي بقطتايهم بتزواري تمرحي هجرة إيرترا كونو زم حدر زلوا نوعون زتنكفيهم هناتهم زخونة وساني أبرها كاسا زوستو بدي ناي إساياس أفوركي فقاد ويم دقف كجبر كم زيك ويعفلتو كحلفو كم زيك يوم زحبرو زلو بتزواري مالتي نعمتات تقاليسكم له زقدايزي كساب حجي خب خمس درجة وصوّن أوروبا أو حبرات حجي تزعبي قداي أب تجري أجات إموزلو قداي كله إرتراب خالو قداي تجري تأساس رخص قريب وخلو زقداي زجن أب إرتراب زقبرو تبعي لي قريب دلو سلم تاي هند بتار استخوينو تبلع الإرتراويان كجبرت أنح كله عينة مجهسب أو مسالات ك حجي سلم تاي على الورقيو أبزناي كوميشن أوف كوايري تلبوا كوهاب كله نتفلاليات الكالات يزوهاب نزين معقب أب العلو الكسبات كجبر لو استوهابو بايتو تتعينيرو بايتو تتا تكال اللبواتات استوهابون ناي إرترا قداي أب أجندا ناي بايتو تتا كأتو كمون كافت مراحي هاجر إرترا جميركا كالوت ناي عبيتي مراحتي يخونو
ወታደራውያን መራሕቲ ኣብ ናይ ምክልኻል ገበን ገይሮም ዝተባሃሉ እሳቶም ብቐጥታ ናብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ገበን ክምርሑ ከም ዘለዎም ኩሉ ልበዋ ተዋሂቡ እዩ ግን ኣጋጣሚ ነገር ኮይኑ እቲ ኩነታት ናይ ፖለቲካ ናይ ዓለም ምቅያር ነይሩ እዩ ዳሕራይ ባይቶ ጸጥታ ብዙሕ ግዜ ንሰርሕ ነርና ኢና ስጋዕ ኩነታት ተቐይሩ ኣብ ኢትዮጵያ ናይ ፖለቲካል ኩነታት ተቐይሩ ከምኡውን ናይ ፕሬዚደንት ትራምፕ ምምጻእውን ነቲ ኩነታት ቁሩብ ቀይሩ ዋዛሕቲልዎ ጸኒሑ እምበር እቲ ጉዳይ ስቲል ለበዋ እዩ ብቐጻሊ እውን ክትግበር ንጽበይ ነርና ኢና ዳሕራይ ናይ ፕራይም ሚኒስተር አብይ ምምጻእ ድማኒ ከም ተጣባቂ ናይ ኢሳያስ ኮይኑ ስለዝንቀሳቀስ ጸንሐ ትማዕቀብ ዋላ ተነበረ ማዕቀቡን ንኽልዓል ከምኡን ካል ማዕቀባት ነይሩ ንኣብነት ኣብ ልዕሊ የማነ ገብረአብ ዝነበረ እሱውን ንኽልዓል ተገይሩሉ እቲ ቀንዲ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ኤርትራ እውን ገበናት ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ክግበር ጸንሐ ይቕጽል ኣሎ ጠጠዋ ይበለን ንሕና ካብ እቲ ምጉስጓስ ንድሕሪት ኢልና ይንፈልጥን እቲ ጉዳይ ስቲል እቲ ተገበረ ለበዋ ክትግበር ስጋሕ ሕጂ ንሰርሓሉ ኣለና መዓልቷ ያኸለን እውን ፖለቲካል ዊል ዝበሃል ኣሎ ብዙሕ ግዜ ኣብቲ ሴኩሪቲ ካውንስል ዋላ ከተቕርቡ ከለኻ እንታይ እቲ ሽግር ዘሎ ኤርትራ ፓርቲ ናይዚ ሮም ስታቲዩት ኣይኮነት እቲ ፓርቲ ናይ ሮም ስታቲዩት እንድሕር ዘይኮንኪ ቀጥታ ኣብቲ ናይ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ክትከስዮም ኣይትኽእልን ኢኺ ሮም ስታቲዩ ኣብ 2001 ዓለም መብዛሕትአን ሃገራት ዓለም ናይ ሮም ስታቲዩ ዝበሃል ሕጊ ዝኾነ ገበን ዝገበረ ሰብ ብቐጥታ ኣብ ናይ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ሕጊ ንኽትከሱ ዘኽእለካ ተን ሃገራት ይፍርማ እንድሕር ፈሪመን ኣባል ይኾና ሕጂ ዝኾነ ዜጋአን እንድሕር ገበን ፈጺሙ ብኻልእ ሰብ ክኽሰስ ይኽእል ዋላ መራሒውን ክኽሰስ ይኽእል ዋላ ሰበስልጣናት እውን ክኽሰሱ ይኽእሉ ብቐጥታ ኣብ ናይ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ which is ኣብ ደሄግ ዝርከብ ኣብ ሆላንድ ኤርትራ ኣባል ኣይኮነት ስለዘይኮነት ዋላ ኣሜሪካ እውን ኣባል ኣይኮነት እንድሕር ኣባላት ዘይኮናተን ሃገራት ኣብቲ ባይቶ ንኸተቕርበን ብጣዕሚ ከቢድ እዩ እታ ሓንቲ ኤክሰፕሽን ዘላ ብባይቶ ጸጥታ እንድሕር ተመሪሑ እዩ እሱ ድማ ስጋሕ ሕጂ ተመርሐን ዋላ ብዝቐረባ ግዜ እውን እንድሕር ምናልባት ኣይረኣኽዮ እንትኾን እምበር ቅሉዕ ደብዳቤ ንዘናሓድሽ ተመሪፀን ዘለዋ ኣምባሳደር ሊንዳ ቶማስ ግሪንፊልድ ጽሒፈ ነይረ ኣተሓሒዘ እዚ ጉዳይ እዚ ዝግበር ዘሎ ሕጂ ምስ ናይ ኩናት ናይ ትግራይ ኣተሓሒዝና ገበን ይፍጸማሉ ገበና አንጻር ሰብኣውነት ከምኡን ገበናት ኩናት ፍጸማሉ ብዛዕባ ናይ ኤርትራ ድማ ህዝቢ ኤርትራሲ መሰሉ እንዳተገሓሰ እዩ ዘሎ ዋላ ሓንቲ ዝተመሓይሸ ነገር የለን ካብ 2016 ጀሚሩ ስለዚ ሴኩሪቲ ካውንስል ዋላ ባይቶ ጸጥታ እንድሕር ብዛዕባ ትግራይ ክዛረብ ኮይኑ ከምኡውን ፓራሌል ምስኡ ዝኸይድ ብዛዕባ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ህዝቢ ኤርትራ እውን ክዝረበሉ ኣለዎ ቅድሚ ሕጂ ለበዋ ተገይሩሉ እሱን ክትግበር ኣለዎ ስለዚ ኣብቲ ኣጀንዳ ናይ ባይቶ ጸጥታ ክቐርብ ኣለዎ ኢለ ቅድሚ ሰሙን ኣቢለ ጽሒፈ ነይረ ስቲል እንሰርሓሉ ኢና ዘለና ተረሲዑ ማለት ኣይኮነን ግና ሕጂ ኣብዚ ናይ ኤውሮፓዊ ሕብረት እንድሕር መፂና ግን ሕጂ ዮም ኣጽዲቖሞ ኣብ ታሕሳስ ቅድሚኡ መስርሕ ኣይነበሮምን ከምኡ ንኽገብሩ ኣብ ብዛዕባ ኣብ መሰረት ናይ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ገይሮም ማዕቀባት ንኽገብሩ ዕለት 7 ታሕሳስ 2020 ክንዲ ወርሒ ገይሩሉ ማለት እዩ 4 ወርሒ እዩ ካብ ዝጸድቕ ብሕብረት ኤውሮፓ ሕጂ ዮም ኣጽዲቖሞ ቀደም እቲ ማዕቀብ ሳንክሽን ክገብሩ ኣይክእሉን እዮም ነይሮም ሓድሽ መስረት ወይ ሓድሽ ዘተኣታተዎ መስርሕ እዩ ሕጂ ሓድሽ መስርሕ እንታይ እዩ ግሎባል ሂውማን ራይትስ ሳንክሽን ሬጂም ዝበሃል ዓለም ለኻዊ ናይ ማዕቀብ መስርሕ ኣተኣታትዮም ኣለዎ ሕጂ እዚ መስርሕ ንወልቀ ሰባት ንትካላት ንሃገራት ንመንግስታውን ዘይመንግስታውን ተዋሳእቲ ኣብ ናይ ከቢድ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ዝተዋስኡ ወይ ኢድ ዘለዎም ዕላማ ዝገብር እዩ ገለ ኣብነታት ንኣብነት እንታይ እቲ ከቢድ ምግሃዝ መሰላት ኢሎም ሳቶም ዝጠቕስዎ ከም ምጽናት ዓሌት ገበናት አንጻር ሰብኣውነት ካልእ ዓይነት ማገሰታት ንኣብነት ከም መግረፍቲ ስቅያት ባርነት እዚ ስሌቨሪ ማለት እዩ ቅትለት እዚ ኤክስትራ ጁዲሻል ኪሊንግ ጃምላዊ ድማ ማእሰርትን ዝኣመሰሉ እዮም እዚኣቶም ሕጂ ነዘን ገበናት እዚኦም ጠቂሶም መን ዘለው ኣብዚ ሓድሽ ኣተኣታትዮም ዘለው ቅድሚ 4 ወርሒ መስርሕ እነዚህን የጠቃልላ ማለት እዚ መግሃዝ መሰላት ፈጺሞም እዮም ዝበሃሉ ዝውሰድ ውሳኔ
ስጉምቲ ድማ ኣብ ሃገራት ኤውሮጳ ንኣብነት ገሾም ክመጽኡ ኣይፍቀደሎምን ዝኾነ ሃብቲ ወይ ገንዘብ እንተልዎም ክንቀሳቀስዎ ኣይፍቀደሎምን ከምኡውን በሃገራት ደረጃ እንተኮይኑ ወይ ብትካላት ደረጃ ንኣብነት ሕጂ ኣብ ኣፍሪካ ካብ ሕብረት ኤውሮጳ ዝወሃብ ሓገዝ ኣሎ ፋይናንሻዊ ሓገዝ ኣሎ እዚ እቲ ሓገዝ እንታይ እዩ ንጸጥታ ንሰላምን ንድሕነትን ተባሂሉ ዝወሃቦም ገንዘብ ኣሎ እዚ ሕጂ እንድሕር ትትካል ኣብዚ ማዕቀብ ዝኣትዩ ንኣብነት ናይ ኤርትራ እቲ ሃገራዊ ድሕነት ወይ ናይ ጸጥታን ናይ ስለያን ኣብ ማዕቀብ እንድሕር ተገይሩሉ ኮይኑ ብቐጥታ ይኹን ብተዘዋዋሪ ካብ ሕብረት ኤውሮጳ ክወሃቡ ዝግባእ ዝነበረ ሓገዛት ኣይወሃቦን እዩ ምክንያቱ ሃገር ዲ ወላ ነትትካል ስፔስ ነትትካል ከምኡን ነትትካል ሕጂ ኣብዚ ሃገራዊ ድሕነት እንዲዩ ንሃገራዊ ብድሕነት ነተናይቲ ሃገርን ናይቲ ከባብን ንኽሕግዝ ተባሂሉ ፈንዲንግ ይሕተት እዩ ሓገዝ ብዮም ዝረኽቡ ዛሕተን ሃገራት ኣለዎን ኣብ ኣፍሪካ ብሕልፊ ካብ ደገ ዝረኽብኦ ንጸጥታን ንሰላምን ንድሕነትን መጠናኸሪ ነቲ ንዕኡ ክገብራ ዝጥቀማሉ ኣቑሑት ገለ መዕደጊ ንስልጠና ሓድሽ ስልጠና ክወሃባ እነዚታት ይወሃበን ሓገዝ ሕጂ ግን ኣብ ከምዚ ዓይነት ማዕቀብ እንድሕርየት መንግን ካብ ተሓገዝ ኣይወሃቡን እዮም እገዳ ወላ ሩስያ ቻይና ድምልከቱን ምዕኔሮሞ ንከምዚአን ዓይነት ሃገራት ዓበይቲ ሃገራት ወላቶም ውልቀ ሰባት እውን ብብዙሕ ክጽለዉ ይኽእሉ እዮም ንከም ኤርትራ ዓይነት ዝተገለለት ንበይና ኣብናታ ዓለም ትነብር ሃገር ከምዚ ዓይነት እገዳ እንታይ ሳዕብን ክልዎ ክእል ትብል ብወገንኪ ምናልባት ሓገዝ ናይዚ ናይ ጸጥታ ንድሕነት ገለ ንሰላም ኢላ ትረክቦ ገንዘብ እንተልዩ ኮይኑ ኣይክትረክብንያ ምክንያቱም እቲ ናይ ድሕነትን ናይ ጸጥታን ከመሃይሽን ክሰርሕን ኢሎም ዝሓሰብዎ ኣብ ገዚፍን ከቢድን ምክሓሰብኦ መሰላት ተዋፊሩ ይሰርሕ ከም ዘሎ ኣለልዮም ኣለዉ ጀምላዊ ማእሰርቲ ይብሉለው ሳቶም ሕጂ ከም ትካል ይብሉለው ሃገራዊ ድሕነት ከም ትካል ብሓላፍነት ዝተፈላለዩ ንጥፈታት የካይድ ሕጂ 6 ኦፊሳት ኣለዎ ሳተን ድማ ብ3 ይምቀላ እዚአን ድማ እንታይን ሰርሓ ይብሉ ናይ ምርመራ ናይ ኢንተል ናይ ስለያን ከምኡውን ናይ ምእሳር ምስዋር እዚታት እዮም ዘካይዱ ሕጂ ብሓላፍነት ዘሕትቶም ምግሃዝ ሰብኣዊ መሰላት ፈጺሞም ኣለዉ ከም ንጃምላዊ ማእሰርቲ ቅትለትን ምስዋርን ከምኡውን መግረፍትን ስቅያትን ብኣባላቱ በቲ ኣባል ሃገራዊ ድሕነት ኣብ ኣባላቶም ተፈጺሙ እዮም ዝብሉ ዘለዉ ስለዚ ነቲ ትካል ነቶም ኣባላት እዮም ከሲሶም ዘለዉ ኢዝራኤልሳ እስኻትኩም ከም ጠባቂት ሰብኣዊ መሰላት እስኽን ትካልክን ብዙሕ ግዜ ብዛዕባ ጉዳይ ከተልዕሉ ንዓመታት ጽዒርኩም ነጊርክኒ ኸይቲ ፖለቲካዊ ኩነታት ብሱላይ ነበረን ሕጂ ነቲ ካልእ ዘሎ ምስ መንግስቲ ኤርትራ ናይ ምፍልላይ ኣብ ዝተፈላለዩ ጉዳይ ኤውሮጳ ሕብረት ምስ መንግስቲ ኤርትራ ክካሰስ ንሰምዑ ኢና ነዊሕ ገይሩሎ ሓገዙን ጠጠው ካብ ዘብሎ ምስ መንግስቲ ኤርትራ ብዘይምርዳእ እዩ ዘሎ እሞ ከምዚ ነቲ ፖለቲካዊ ዕላማ ኢሉ ዘልዓሎ ይኮነን ወይ ናይ ብሓቂ ብዛዕባ ግህሰት ሰብኣዊ መሰል ወይ ኤርትራውያን ብስርዓት ህግደፍ ዝወረደና በደል ተገዲሶም እዮም ኩሉ ክኸውን ይኽእል እዩ ግን እዚ ሕጂ ከም ዝበልኩኺ እዚ ሓድሽ መስርሕ እዩ ኣብ ወርሒ ታሕሳስ እዮም ኣተኣታትዮም ዘለዉ ስለዚ ንዓና ከም ተጣበቕቲ መሰላት ንሓደ ትካል ጥራሕ ዝተገበረ ኣይመስለንን እዚ መልእኽቲ ነቲ ስርዓት ሰዱ ዘለዎ ኮይኑ ስምዐኒ ምክንያቱም ብናተይ ገምጋም ክሪኦ ከለኹ እቲ መራሒ ናይ ኤርትራ ኢዱ ኣብ ኩሉ ቦታ ይእትሎ ንህዝቢ ኤርትራ ጥራሕ ኣይኮነን ዝውፅእ ዘሎ ሕጂ ዶብ ሓሊፉ ንጎረቤት ሃገራት እንታይ ይገብር ከም ዘሎ ናይ ኣደባባይ ምስጢር እዩ ስለዚ ንእሽተይ ሃገር ህዝብኻ እንዳጥመኻ ህዝብኻ እንዳጨፍጨፍካ ህዝብኻ እንዳቐተልካ ካብኡ ሓሊፍካ እውን ዶብ ሰጊርካ ትኸይድ እንተለኻ እውን እታ ናይ ኤርትራ ጥራሕ ይኮነሲ ናይቲ ከባቢ ሰላማውን ትብፅብፅ ኣለኻ ማለት እዩ ስለዚ እንታይ ክስዕብዩ ኣይንፈልጥን ግን እዚ መልእኽቲ ነቲ መራሒ ናይ ኤርትራውን ኮይኑ ይስምዐኒ ብኻልእ በቲ ንሕና ዘለና ሓበሬታ እውን ንምንታይ ኣብርሃ ካሳ ኣብዚ እዋን እዚ እንድሕር ኢልና ሕጂ ኮነን ኣብ 2006 ጀሚሩ ማዕቀብ ክግበረሎም ኣለዉ ካብ ዝተባሃለ ሓደ ኣብርሃ ካሳ እዩ ምክንያቱም ናይ ሃገራዊ ድሕነት ሓላፊ ስለ ዝነበረ በዓል ኢሳያስ እዮም በዓል የማነ ገብረኣብ እዮም በዓል እቶም ጀነራላት ድዮም ኮረኔላት ድዮም እቶም ደሳቅ እዩ ሳቶም ካልኦቱን ናይ ስለያ
أبناي أبلات حجرة ودحنت زي أب كمزيتات توافيهم زنبرو نزيهم كلهم معك أبكو جبر اللهم نيرو وكافو تشحن حد 10 شديشتن جميرو سلازين إحنا تي عزينا زقوس قسنا له سيل نتبقينا زلنا حزب إرتراس فتحنا خركب فتحي كركب له توم حزب إرتراس زد ما يوزسا أيو أب حق قريبهم كفردو أب حق قريبهم بزعبات زقبرو جبر كسمعوا كم زلهم حزب لما نتتسارع فتح خركب له إنا نبل زلنا زخون عينة سقومتي بمسارات 7 مسلات يهجز بهال زلو زتوصلنا إحنا يوهنا إلنا نقبله زي دمت راديو إيراناي كان دمان تايو أبرها كاسا أبزي كفينات كابدي جمار يهون كدميو من البات بزح جيشني كمسة حال جزء أمريكا متيو مس جنرال سبهات كم زنا برا فلتي معناتهم جنرال سبهات تعديمو لروسي إساياس كأمن سلزي كأله بس أبرها كاسا جيروس ديدو أبرها كاسا بقى تجني وينيرو أبرها كاسا حدا إساياس كابتي عزيز أمنو سب سلزخونه مس جيروس ديدو تليفوني دول نيرو بقى ريبورت جبر كم زبل ولا بخمسة زار ولا ني سبهات إفريم تبايلو كالتفكم مس تبايلهم كم استملوا سو حبريتاني يفتوانتي كم سبقن بزح جيشني كم بعد يمان جبر أب جيشني سلزي استجيروا زلوا معك بيهون جنزبونا بدقة يقمتيو أبرها كاساز بالمنتيلن مخنياتهم بزح سلدين كاساس على حجوس كشيا قالت تتبعلو يهلوا ميجنزب بدقوني الكات الطريقة يهلوا منخوني لا إذا أمن على برها كاسا جني بلون جنزب نرون تايو أب إثيوبيا كيدون أبزوان زي كم زي سمع زلون زبهال زلو تنا إثيوبيا سكيورتي ون تقطعر أبزي كيناتون أب جام زلوا يو عندي سوبرفايز جبرو نتي كينات لتنا يتأتتا ناي سكيورتي زجبر زلوا برغادير جنرال أبرها كاسا مالت كريم أب إثيوبيا درجة 15 سقع إسرع جزء سي تملالي سلوب زقربا جزء خمان إيرالو أبز خيد زلو خنات إيتسلا زلو بتأساسري أب إرتاز زجبر زلو خجبر صنحة مجهز سوا مثلاتن حجي دما دوب سجيرون زنك أسعى زلو بزح أستواتو خجبر صنيحو سلزي مسو تأساسرون كهون يخيلو زبل أمنات هال سخ خباين عليه تمكرر لك بزعز قدايزي أوروبا وحبرت خنو بايتوس تاخنو على كلهم زوناي أهجراويان تكالات كبروحهم وصاي كدنيوم حجي بزغنا مقدم مس إسياس تبع إيسام كم ويقولوا له صباح نقول إسياس مس تتعارقون هذا قدايزي خدم سوا أي كلون زبل قاتي ولكن تمسكي نحنا عالم بخم خمس خيد نفلت عندنا أمون جوجن كم زعانت أدلات كركب كله نحنا يوهنا إلا هنقبله علنا إذا بالآن مخناتهم كم زعانت معقب نت هزبز وتصعي كونن بمن منقدي نتي لاي هزبي توتي خون هزبي تباهيلو زوهاب جنزب زترفلو ويحاجز زترفلو أيكونن نول كسبات نتهم كبدلو زانحو نهزب كساعي زانحو نهزب خصورو زانحو نسب بدي فردي بدي كسي كقتلو عبيت مأسرتك حقوق زانحو قبل اليوم زجبر معقب يوهنا إزبلو بزي قدس تينا انتاي علوو عبز حجي زناي أوروبا حبرت بزحت هجراتين 3 هجرات اللوا بأفريقيا نامنت ليبيا ساوث السودان إن إيرترا إنزلوا إيرترا راح يكونتن كالوتون تشاينا بعراسين الأشياء قلمتات اللو أبرها كاسا نسو كمبلات أوسيز بالسب أب إيرترا كلوا يكل حالا في هجرات هنت عند حركوين واب إيرترا سبيوسكي كابتس عن حدا جميرو بوتو يكيرن سب عايزي أو عايزلو صبوق انت دي سرح دماني سقا حجندا طرطوسو ماتو نيرو كمتم بصوتو قال إساياس زعقب سرح يسرح سلازلو إساياسون بناي تصطتا كانو غيرو يو سلطانو عنا ويحو زلو اسو إساياس غزا نخدا يأسر زبل امنتي بالليل قال اتي ببرها كاسا زمرح تكال لإساياس مولو بمولو يقلقلالو نهزبي كونن زقلقل زلو لإساياس يزقلقل زلو قوام زي بالله هاجر بايتو زي بالله هاجر بيت فردي ناس أزخودة زي بالله هاجر عاب كم زعينت كونتات ناي هاجرة ودحنت ناي تأتتا حلافن حركون كاسي تي عب تحت إساياسي مولو حيلي زلو وصيو فول باور اللو دلايو خأسر دلايو خصور دلايو كريشن دلايو كتف سلازس مسارحي هويلو زلو السون تحقوشو يسرحو زلو مبر تزيفتو نيرو قدم متأفئة ويتزقاوم نيرو دمانك قدم عيرو
كم توم مقاللتو متفق نيرو زبلمنتي زلن بجبر بإرترا دسرح يسيح زيد اللي نجار يجبرني مع برغادير جنرال أبرها كاسا جبنا زفت أمون كله اليوم وأيونا برغادير جنرال أبرها كاسا ترى فوكس تغيرو على كدي قال حبر توم قال أتون كهلو خلون اليوم جنا أبرها كاسا حلافة نايتها هجرة ودحنت عنايتها إرترا تبحال هجر حلافي ومحداري ناي هجرة ودحنتيو إرترا دما بمنطقة فلت أب أفريقيا دحري نورث كوريا مالت سي بقفعي بمأسرتي بمسوار سدرا هزبا بمتباي هزبا تبارنت دوب زي بلو هجرة وقلقلوت 24 عامت ب 450 أو حنا خفلكا براجيركا هزبا بمحدار تفلت هجرة سلازي أفتح عينة هاجر ودحنات العصرة الشيح تصوروا هزب اللونه عصرة الشيح سرعة اللون العصرة الشيح سقع 3 شيحون بس فقون من قطيروا ومي تسويوت أفيود اللون بري ده هاي ترخيبوا وجو كبيت مأسرتي ويتفريدوس معلت أخيلو وتيز بحال هزبي زي نبر الله هاجرنا نزارب زلنا أبرح كاسد ما تا هاجر ودحنات تبهال تكال كابت مسرة جميرو دماني أما هذا رئاسي ويتغيرن برغادير جنرال أبرها كاسا زي قاطاطرو بزح أبيت ما أسرت خمزلو يسمع زعبو زلك خبريت الله دي نو كهل خيل مراتب إساياس ناتو زخونو كالوتون كم زفاو موافر نفلتينا كم بعل مقالة عملت عامة كورليل دعامة ناتو زخونا أسرار حل وكالوتون صرحلو هلو يمكن بزي قدس تا ناي هاجراو دحنت أما حداري برغادير جنرال أبرها كاساي سبزكو ناي بحكين حزب إرترا زحدي نيرو تزخون ناي حزب إرترا سكيات سمعوا نيرو تزخونكو ولا ريزاين كنت قبري خان حلنا خايلكا عفكم زعينت هاجر جن أما حداري كون كاخت نبر السوى اللي حجنا قبلنت ناي فتحي منيستر فوزيان لحجين تعينت فتحي تتقور زلاكو فيلا عبوت أنا تزخون أنا يريزاين مقبركو يأسركو أيوة أب إرترا ريزاين تقبر تخليها ويزر إلسا وتعني راكو فوزي حشم أب أمريكا بصيحاني راكو اندحر ناي بحاكي تي كل زغبر قفعي ناي بحاكي سمعني رو تزخون اب امريكا مس بصحت انا تقدي دنبر نبعلي سرتي لوني داخل مهالتكو كم تخلو سب زغبرو حلنو زربشو سبكم يزغبر انبر مسارحي تخون نيقا دحرايك فتح زي بلو هاجرسي ناي فتح مينيستير كون كاخوف كتب الكنتاي سيمبول لي هاي انتاي اوبجكت منم ترجم يبل اكزاكتلي ناي برغادير جنرال هكاساونكم مرجاي تفت خلي هات توت تخلي هات زي لجن مسارحنا حدث بها هونكا زبخاتو بدل مالتي وكم زي جزي مسمص ادماني شمكا يرقح مخنياتهم حزبو زلو بوتا نبعلو زوقس بوتا ايو بصوتو خطفو مغادلتو خطفو سلا فتح زبالو سلا قوامي تكبر سلا زبالو ناص ازخونه بيت فردي حلونا سلا زبالو كطفو كسورو يريوم نيرو مرጫናቶም ይኮቶም ኮፊሎም ዘለው مرጫናቶም ገሊዮም ምናልባት አይክሉን ሆኖ ግን ማለት እሲ አንጻር ሕልና ካድማ ካብ መስራሕ ሞት ሓይሽ ኮይኑ ስምعني يغني وزير إلسا زي أباخ قراوي مقاب آياتات زقبر قالسي بزوحات كامينو وح جزير وسديو مقدمة تقصكو بزوح تمكر لك بزعبقو حجب زدقة نزلو لو تزدلي بزوح تثبيت يزقبر كم زعينة الجداتات بقبر خمزر أنا يا منقصي إرتراز اللو ملكا وسرعات كا الجراتات نتهزبن برنعو بزح كتن كفو أي رأي نمو ناتك جم انتايو تهزبس قال لو تزمت مقدي داي محشون وي زي الجراتاسي تثبيت زلوان بزحات العل تثبيت كجورو يري مو كون النتاودي نايت سبر داد أبز أباتي زنبر الجدا فلالي إمبر تزنبر الجداون نهزب زتنكفاي نبرن انتاي دا عطوار نخي جزو الجدا نيرو عرمس إمبارغو ينيرو سياس جن بدي كينات كنبر سلزيكل نعوم بدعمي كبيدي نيرو عطوار جز زي ما قالوا حنس أكل تسعكم وتتحيزوا وشريقوه أتو خبل سلزي تقدم زنبر الجدان هزب زنكفاي نبرن هزبي إرترا بتي سرعة زم حدرو زلو يتأجيدو زلو زتأمي زلو كسرح زي كإل زلو اتي سرعات يأجيدو زلو مبا بدقز قبر الجدان هزب إرترا أيوتسعون اتي سرعات جن يشكت أن كم داولا نتوم دقفتو تأجيدين دي تأجيدين لو تخقبر زي كألكو تأجيدين سلزبالة اتكحتت زي كإل سب وتأجيد ناندينا الجدا خبل سمعو سلازي اتشعوز تقبر الجدا
ኣብ ህዝቢ ዘተኮረ ኣይነበረን ንህዝቢ ዝውፅዑን ኣይነበረን እቲ ስርዓት ዝውፅዑ ነይሩ ሕጂ እውን እዚ ዘገይሩ ዘሎ እገዳ ናብ ኣብርሃ ካሳ እዩ ኣብርሃ ካሳ ድማ ኣብ ውሽጢ ኤርትራ ጥራሕ ከይኮነስ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ዝግበር ዘሎ እውን ሕጂ ቀንዲ ተዋሳኣይ ኮይኑ ይንቀሳቀስ ኣሎ ከምኡ እውን ተለሊሉ ኮይኑ ይስምዓኒ ከምኡ ዝግምት ምክንያቱም ንሕና ንከታተሎ ስለ ዘለና ኣብ ባይታ ዝኸይድ ዘሎ እውን ንፈልጦ ስለ ዘለና እታሕቶ ዓይነት ጽርኳን መስለኒ ካብ ከምዚ እገዳታት ለውጢ ድጽበ ብዙሕ ደላይ ለውጡ ሎ ኣብ ዝደገ ብፍላይ ስርዓት ኩሉ ግዜ ነቲ እገዳ ከኣኒ ከም ጽቡቕ መጨፍለቕነት ህዝቢ ዝጥቀመሉ ከም ዝተወስኪዮ ሕጂ እዚ ናይ ኣባህግራው መጋባእያታት ዝግበር እገዳታት ብግብርቲ ስርዓት ለውጢ ንምምጻእሲ ብዙሕ ሓጋዝ ድዩ ብዛዕባኡስ ብዙሕ ስቢት ይርኢ ወይ ብዙሕ ሓጎስ ሶ ኤርትራ ሕጂ ከተኣጊዳ ኢሎም ክሕጎስ ብዙሕ ለውጥ ሎ እንታይ በሰይክ ሲምቦሊክ እዩ ከምኡ ክግበር ከሎ ኣትሊስት እቲ ዝግበር ግፍዒ ይጥቀሳሎ ተኣጊዳ ክበሃል ከሎ ሕጂ እዚ እቲ ናይ ቅድም ከም ዝበልኩኺ ኣርምስ ኤምባርጎ እዩ ነይሩ መብዛሕትኡ መሳርሒ ንኸይገዝኡ እዮም ዝእገዱ ተኣጊዶም ነይሮም እሳቶም ክጥቀምሉ ደልዮም እምበር ሕጂ እውን በቲ ኣብ ኤርትራ ገብሮ ፀንሐን ዘሎን ናይ ምግሃዝ ሰብኣዊ መሰላት እዩ ይብሉ ኣለው ንሕና ክንሪኦ ከለና ድማ ኣብርሃ ካሳ ይዋሳእ ኣሎ ክዋሳእ ፀኒሑ ዋላ ኣብዚ ሕጂ ለንቀዚ ዝግበር ዘሎ ኩናት ዓብዪ ሮል ፀኒሕዎ እዩ እውን ኣለዎ እዩ ሕጂ ስክፍታ ክሕድር እዩ ንፈልጥ ኣለና እንታይ ትገብር ኣለኻ እውን እዩ ዝበሃል ዘሎ ንኢሳያስ እውን እቲ መልእኽቲ ለውጢ እገዳ ለውጢ ኣይመፅን እዩ ለውጢ በቲ ህዝቢ ክመፅእ ዘለዎ በቲ ኣብ ውሽጢ ዘሎ ህዝቢ በቲ ኣብ ደገ ዘሎ ህዝቢ ብሓንሳ ኮይኑ ተቓሊሱ እዩ ለውጢ ከምፅእ ዘለዎ ብኸምኡ ድማ እዩ ዝመፅእ ለውጢ ድማ እዩ ዘላቒ ክስታይ መፍትሕ ከምፅእ ዝኽእል እዩ ዝብል ኣነ እዚ ግን ከም ላይ ንሕና ንቃለሰሉ ኣለና ባዕልና ንፅሕፎ ዘለና እዩ እቲ ዝግበር ዘሎ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ካልኦት ኣይኮኑን ፅሕፉና ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ኤርትራ እንታይ ከም ዝግበር ፈልጥ እዩ ካልኦት ኣብ ዓድኹም ከምዚ ይኸውን ኣሎ ይኮነን ዝብሉና ዘሎ ኣብ ዓድና ህዝብና ይሳቐሎ ይጠምሎ ይሳቐሎ ኤርትራ ዝኩሉ መስዋዕቲ ተኸፊልዋሲ ኣብ ካልእ ክትበፅሕ እናሓሰብና መዓልታዊ በሊኡ ፀጊቡ ዝሓድር ህዝቢ ዘይብላ ሃገር ኮይና ዘላ ስለዚ ለውጢ ክመፅእ እንተኮይኑ ከምተን ኩለን ሃገራት ህዝቢ ኮይሉ ክወፅእን ይኣክል ክብልን ክኽእል ኣለዎ ኣብ ውሽጢ ኣብቲ ደገ ኣይኮነን ኣብ ውሽጢ እጂ ነዚ ድማኒ ኣይኮነን ኣሎ ስጋሕ ሕጂ ብዝተፈላለዩ ምክንያታት ካብ ዓቕሙን ላዕሊ ኮይኑዎ እቲ ሰብ እዩ ዝብል ኣነ ኣይተመቸአን ድሕራይ ድማ እዚ ናይ ፀጥታ ናይ ሃገራዊ ድሕነት ስራሕ እዩ ኣጊቱ ሒዝዎ ዘሎ ምክንያቱም ኣባላት ሃገራዊ ድሕነት ዝነበሩ ኣብ ደገ ቃለ መሕተት ዝገበሩ ኩሎም ብዙሓት እዮም ክነብሩ ከሎ ኣሰራርሓ ናቶም ብጣዕሚ ዘገርም እዩ ኣብ እንዳ ጨጉሪ ሰብ ኣለዎም ኣብ ታክሲ ሰብ ኣለዎም ኣብ ገዛኸ ፋሚሊ ሰብ ኣለዎም ኩሉ በቃ ሰላይ እዩ ናብ ሰላይ ቀይሮሞ ነንሕድሕዱ ከም ዝሓሳሰቡ ነንሕድሕዱ ከም ዝፈራራሕ ገይሮሞ ኣለው ስለዚ እዚ ትካል እዚ ሃገራዊ ድሕነት ምርቁሑ ፅቡቅ እዩ ዝብል ኣነ ምክንያቱም ቀንዲ ነቲ ኣብ ውሽጢ ኤርትራ ለውጢ ከይመፅእ ኢሳያስ ድማኒ ስልጣኑ ከንውሕ ንዑ ክጥቀመሉ ዝገበረ ትካል እዩ ዋላ እቲ ኣብርሃ ካሳ ምስ ለውጢ ክመፅእ ኣይክእልኒ ግን ምናልባት ሓደ መዓልቲ ክመፅእ እዩ ከምተን ካልኦት ሃገራት ዝማዕቀብ ወይ እገዳ ለውጢ ከምፅእ ኢልካ ምትስፋይ ስንፍና እዩ ዝብል ኣነ ኣብኡ ተስፋ ክንገብር የብልናን እቲ ለውጢ በዓላ ክመፅእ ከም ዘለዎ ኣሚንና ቃልስና ኣጠናኺርና ምቅላስ ከም ዘለና ዝኣምን ኣነ እንታይ ኣሎ መወዳእታ ዝረሳዕክዮ ወይ ጥቀስ ኣለዎ ትብልዮ ሕፅር ኣቢልኪ ክንውድእ well I think እዚ ዝኸይድ ዘሎ ኣብ ትግራይ ዝኸይድ ዘሎ ኩናት ብጣዕሚ ዘሕዝን ብጣዕሚ ዘጉሂ እዩ ኣብቲ ኣብ ልዕሊ ኣብቲ ውሽጢ ሃገር ኣብ ኤርትራ ዘሎ ስቅያትን መከራን ጎረቤት ህዝብኻ ብከምዚ ክሳቀ እሞ እቲ ዘሳቂ ዘሎ ስርዓት ድማኒ ንዓና ን30 ዓመት ዘፅነተ ዘሳቀየ ስርዓት ዶብ ተሳጊሩ ሎሚ ቆልዓ ሰበይቲ ክቐትል ከምኡውን ንመናእሰያት ወታደራት ማለት ዋላውን ኣባላት ሃገራዊ ኣገልግሎት ኣገዲድካ ወሲድካ ከተቐትል ክቐትሉን ክገብር ምኽኣሉ ካባና ሓሊፉ ካልኡን ምኻዱ ብጣዕሚ ዘጉህየኒ ብጣዕሚ ዝሓዝን እዚ ኩሉ ኤርትራዊ ዝኾናት ደው ንኽብል ኩሉ ዓቕሙ ዝኽእሉ ክገብር ኣሎ ምክንያቱም ኩናት ንኩላና እዩ ዘብርሰና ዘሎ እቲ ኩናት ኣብ ትግራይ እዩ ዘሎ ግን እቲ ዝፀንቱን ዝጠፍእ ዘለውን ኤርትራዊ ካብ ኤርትራ ዝኸይድ ተፃዒኑ ኩለን ከተማታት ትግራይ ኤርትራዊ መንእሰይ ኣሎ ይቀትል ኣሎ መዓልታዊ
لازم كلنا زبرس كلنا زصنت زلو كينات مهانو اميننا ابزي كلنا عقمنا زخلو غسكواس كنقبر تخينات تطو نخبل تصعنو خغبر ابل علي اساياس افورق خنقبر نخيل لنا ምክንያቱም ንሕናቲ ኣብ ውሽጢ ዘሎ ኢና ክንዛረበሉ ንኽእል ካብ ዓቕምና ንላዕሊ ክንገብር ስለዚ ሰራዊት ኤርትራ ካብ ኢትዮጵያ ካብ ትግራይ ብዝቐልጠፈ ክወፅእ ይፅውዕ እቲ ኩናት ደው ክብል ድማ بغوسكواس بغوسكواس بصلوت زخيل بصلوت كنصلين عقمنا نخلو خنقبر علنا يزبل كم زيغاتات حلافنت سلازلنا تالك بزخ بزح كنت حلو اي ثينك ابزي تطو كدبل نلوم معلتي يعني اللي يزعدل سلازهار انا وندقي مسغنكي خبرتي هبلي ويزرا إلسا جرم كبرى سمعتي رديرنا مساكايد سرح حالي سبقا مسلات إرترا خاب لندن زغوركو علال زي ودا بخال مدب داقم كن الرخبينا سنايقني راديو إيرانا ناقا دمت إرتراويان